ഇന്നും ഞാൻ തേടിടുന്നല്ല, ഇന്നും കനിവിനാൽ ഞാൻ തേടിടുന്നല്ല, അല്ല എന്നും ഞാൻ തേടിടുന്നല്ല, ഇന്നും കനിവിനാൽ ഞാൻ തേടിടുന്നല്ല. എൻ കൽവിൻ മുരാദുകൾ നീ കേട്ടുതാല്ല, എൻ മനസ്സിൻ വിഷമങ്ങൾ നീ നീക്കിടയാ അല്ല, എൻ കൽവിൻ മുരാദുകൾ നീ കേട്ടുതാല്ല, എൻ മനസ്സിൻ വിഷമങ്ങൾ നീ നീക്കിടയാ അല്ല, അല്ല എന്നും ഞാൻ തേടിടുന്നല്ല, എന്നും കനിവിനായി ഞാൻ തേടിടുന്നല്ല. ഞാനെന്നും സുബിഹിനേരും നിന്നെ തേടുന്നു അല്ല, ഞാനെന്നും സ്തുതി പാടും നിന്നിൽ മാത്രം യാ അല്ല, ഞാനെന്നും സുബിഹിനേരും നിന്നെ തേടുന്നു അല്ല, ഞാനെന്നും സ്തുതി പാടും നിന്നിൽ മാത്രം യാ അല്ല. സങ്കടമേറുമ്പോൾ കൈ കൂപ്പിടും മുന്നിൽ, സന്തോഷമേറെയും നീ നൽകിട റഹ്മാനേ, സങ്കടമേറുമ്പോൾ കൈ കൂപ്പിടും മുന്നിൽ, സന്തോഷമേറെയും നീ നൽകിട റഹ്മാനേ, അല്ല എന്നും ഞാൻ തേടിടുന്നല്ല, എന്നും കനിവിനായി ഞാൻ തേടിടുന്നല്ല. അറിയാതെ പാപങ്ങൾ ഞാൻ ചെയ്തു റഹ്മാനേ, ഒരു കിടണി കാത്തിടണി നീ എന്നും ഞാൻ അല്ല, അറിയാതെ പാപങ്ങൾ ഞാൻ ചെയ്തു റഹ്മാനേ, ഒരു കിടണി കാത്തിടണി നീ എന്നും ഞാൻ അല്ല. തുഴയില്ലാത്തോണിപ്പോ ജീവിതം നീങ്ങുമ്പോ തുണയായി സുബ്ഹാനേ, തുഴയില്ലാത്തോണിപ്പോ ജീവിതം നീങ്ങുമ്പോ തുണയായി നീ വന്നെന്നെ കാക്കണേ സുബ്ഹാനേ, അല്ല എന്നും ഞാൻ തേടിടുന്നല്ല, എന്നും കനിവിനായി ഞാൻ തേടിടുന്നല്ല. എൻ മനസ്സിൻ വിഷമങ്ങൾ നീ നീക്കിടയാ അല്ല, എൻ കൽവിൻ മുരാദുകൾ നീ തീർത്തുതാല്ല, എൻ മനസ്സിൻ വിഷമങ്ങൾ നീ നീക്കിടയാ അല്ല, അല്ല എന്നും ഞാൻ തേടിടുന്നല്ല, എന്നും കനിവിനായി ഞാൻ തേടിടുന്നല്ല.
ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി, ആദമിലൊളിവാമ്മീമ നബി, ജഗമാകയിലും കരുണാമൃതമേ, റൂഹി ഫിദാനിധിയേ, ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ, റൗദ ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ, കൊതി നിറയുന്നേ ദുവ കേട്ടിടണേ, യാ റഹ്മാനല്ലാഹ്. ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി, ആദമിലൊളിവാമ്മീമ നബി, ജഗമാകയിലും കരുണാമൃതമേ, റൂഹി ഫിദാനിധിയേ. വാനങ്ങളേഴും കടന്ന് മീറാജിൻ നബി, ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി. വാനങ്ങളേഴും കടന്ന് മീറാജിൻ നബി, ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി. അഖിലത്തിനും സബബ് നബി, സൗഭാഗ്യമാണ നിലാവ്, അവരുറങ്ങും യസിരി ബിലായ് പാരുന്നു എന്നും കിനാവ്. നബിയാണെനിക്കെന്നും ജീവ്. ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി, ആദമിലൊളിവാമ്മീമ നബി, ജഗമാകയിലും കരുണാമൃതമേ, റൂഹി ഫിദാനിധിയേ. ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായിറയിൽ സദാ, ജഹലിന്നിരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ. ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായിറയിൽ സദാ, ജഹലിന്നിരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ. അവരരുളി അതിലൊഴുകി അഹദിൻ്റെ ദിവ്യ കലാമ്, അതിൻ വഴിയെ തുടരുക നീ, അതിലാണ് സ്വർഗീയ നേര്, മരുഭൂവിലെ പൂനിലാവ്. ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി, ആദമിലൊളിവാമ്മീമ നബി, ജഗമാകയിലും കരുണാമൃതമേ, റൂഹി ഫിദാനിധിയേ, ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ, റൗദ ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ, കൊതി നിറയുന്നേ ദുവ കേട്ടിടണേ, യാ റഹ്മാനല്ലാഹ്. ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി, ആദമിലൊളിവാമ്മീമ നബി, ജഗമാകയിലും കരുണാമൃതമേ, റൂഹി ഫിദാനിധിയേ. നേരം മഞ്ജും നേർവഴി തേടി, തേട്ടം നേരെ കിട്ടും മഹദിൻ പ്രീതി. നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാ വഴിയാ മിത്രം. നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാ വഴിയാ മിത്രം. വക്കഞ്ചിലും പതിനേഴ് വട്ടം പെരിയോനെ തേടും വിധിയാസുറാക്കിൽ മുസ്തഖീം കൊതിയാൽ ഞാൻ പാടും. തേടാം നേരം
நெஞ்சும் நேர்வழி தேடி தேட்டம் நேரே கிட்டும் மகளில் பிரீதே. കോപാഗ്നി കൊണ്ടെന്നെ കരിയിച്ചു കളയല്ലേ, നരകത്തിൻ വിറകായി കത്തിച്ചു കളയല്ലേ. കോപാഗ്നി കൊണ്ടെന്നെ കരിയിച്ചു കളയല്ലേ, നരകത്തിൻ വിറകായി കത്തിച്ചു കളയല്ലേ. കരയില്ലാത്തൊരു കരുണക്കടലെ കനിയണ രഹമത്തിന്നെ, കഠിനതാപ മപ്പടിയെന്ന് തരണകി സാബിലന്ന്, ഹയാത്തിലും ഫിറാക്കിലും കരുണാവാരിധിയും, രജായിലാം കൃപാനിധി ഉള്ളിലലിഞ്ഞ് ചേർന്ന്, തേടാം നേരം അഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹരിൻ പ്രീതി. കർമ്മപ്പിട കൊണ്ടെന്നെ കാണാതെ പോകല്ലേ, കരളുള്ളിൽ ഈമാൻ്റെ കണിക കെടുത്തല്ലേ. കർമ്മപ്പിഴ കൊണ്ടെന്നെ കാണാതെ പോകല്ലേ, കരളുള്ളിൽ ഈമാൻ്റെ കണിക കെടുത്തല്ലേ. പാപം മുഴുതോളം എന്നാലും കുഫറാനല്ലേ അല്ലാ, പാപികളെ കരകേറ്റിതായത്തെ ഗ്രൗഫേ സമദ. വഫാത്തിലാം പുഞ്ചിരി മുഖമിൽ ചേർത്തു മടക്കം തരണേ, വാബിയായിലാഹിനി മുമ്പിൽ നമിക്കും ഞാനേ. തേടാം നേരം മഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹതിൻ പ്രീതി. നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖീമാ വഴിയാ മിത്രം, നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖീമാ വഴിയാ മിത്രം. വക്കഞ്ചിലും പതിനേഴു വട്ടം പെരിയോനെ തേടും വിധിയാസുറാക്കുൽ മുസ്തഖീം കൊതിയായി ഞാൻ പാടും. തേടാ നേരം മഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹതിൻ പ്രീതി. മൗലായ സല്ലി വസല്ലിം ദാഇമാൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിം യാ അക്റമൽ ഖൽഖി വാലി മൻ അലൂദു ബിഹി സിവാക ദ ഹുലൂലിൽ ഹദീസിൽ അമീമി. മൗലായ സല്ലി വസല്ലിം ദാഇമാൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിം വലൻ യളീഖ റസൂലല്ലാഹി ജാഹു കബി إذا الكريم متحلى باسم منتقيم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيب
ربك خير الخلق كلهم ولن يضيق رسول الله جاهك بإذا الكريم تحلى باسم منتقيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك الدنيا ولارتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفس لا تقنطي من زلة عظمت إن الكبائر في الغفران كالأمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخريم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والتف بعبدك في الدارين إن له صبرا متى تدعوه الأهوال ينهزم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأذن لصحبي صلاة منك دائمة على النبي بمنحل ومنسجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما رنحت عذابات الباني ريح صابة وأتراب العيسى هادي العيس بالنغام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر ثم الرضا عن أبي بكر وعن
عمر وعن علي وعن عثمان ذي الكرام وعن علي وعن عثمان ذي الكرام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عاشر الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرام واغفر لنا ما مضى يا واسع الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد أشرف الإعراب والأعجام محمد خير من يمشي على قدمي محمد بسيط المعروف جامعه محمد صاحب الإحسان والكرام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد تاج رسل الله قاطبة محمد صادق الأفعال والكلم محمد ثابت الميثاق حافظه محمد طيب الأخلاق والشيام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد جبلت بالنور طيرته محمد لم يزل نورا من القدام محمد حكيم بالعدل ذو شرف محمد معدن الإنعام والحكام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد خير خلق الله من مولارا محمد خير رسل الله كلهم محمد دينه حق نادين به محمد
مشرق حقا على أعلامي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد ذكره روح لأنفسنا محمد شكره فرض على الأمم محمد زينة الدنيا وبهجتها محمد كاشف الغمات والظلام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد طابت مناقبه محمد صاغه الرحمن من كرامي محمد صفوة الباري وخيرته محمد طاهر من سائر التهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد ضاحي كل الضيف مكرمه محمد جاره والله لم يلام محمد طابت الدنيا ببعثته محمد جاء بالآيات والحكم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد يوم بعث الناس شافعنا محمد نوره الهادي من الظلام محمد قائم لله ذو همام محمد خاتم للرسل كلهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قط يا وجه سروري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير وغالي أنت مصباح صدوري يا رسول الله يا حبيب الله يا
رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله من رأى وجهك يسعد يا كريم الوالدين حولك الصافي المبرد بردنا يوم نشوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ما رأينا العيسى حنت بالسرى إلا إليك والغمام قد أضلج والملا صلوا عليك يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وأتاك العود يبكي وتذلل بين يديك واستجارت يا حبيبي عندك الظبي نفور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله حينما شدوا المحامل وتنادوا لرحيلي جئتهم والدمع سائل قلت اكفلي يا
ദലീലും യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ യാ നബി സലാം അലൈക്കും യാ റസൂൽ സലാം അലൈക്കും يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وتحمل لي رسائل ايها الشوق الجزيل نحوها تلك المنازل في العشايا والبكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله كل من في الكون هام فيك يا باهي الجبين ولهم فيك غرام واشتياق وحنين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله في معانيك الأنام قد تبدت حائرينا أنت للرسل ختام أنت للمولى شكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله عبدك المسكين يرجو فضلك الجم الغفير فيك قد أحسنت ظني يا بشير يا نذير يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فأغثني وأجرني
يا مجير من السعير يا غياثي يا ملاذي في ملمات الأمور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فاز عبد قد تملى وانجلى عنه الهموم فيك يا بدر تجلى فلك الوصف الحسين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ليس أزكى منك أصلا قدت يا جد الحسين فعليك الله صلى دائما طول دهوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا ولي الحسنات يا رفيع الدرجات كفرا عني ذنوبي واغفرا لي سيئاتي يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت غفار الخطايا والذنوب الموبقات أنت ستار المساوي ومقيل العسرات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا
علم السر وأخفى مستجيب دعواتي ربنا ارحمنا جميعا بجميع الصالحات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله Salatullah, Salamullah Ala Taha, Rasulillah Salatullah, Salamullah Ala Yasin, Habibillah Nazamtul Madh, Ya Allah بعون منك يا الله رجوت الفضل يا الله بجاه الشيخ أجمري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله بمنك ربي فاغفر لي ذنوب العيب واستولي أتل في الخير أجالي بجاه الشيخ أجمري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله عن الحساد والظلم وسلمني وذلهم وخلصني عن الهدم بجاه الشيخ أجمري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله فوسع رزق يا ربي برامي اقضي لي اربي عن الأدناس في قلبي بجاه الشيخ أجمري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله بحبك أذقني راحة وخير الأعمال إصلاحا إلهي آتني لاحة بجاه الشيخ أجمري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وخفف سكرة الموت جدد توحيد للفوت قيني الحول لي يأتي
ബിജാഹി ശൈഖ് അജ്മീരി. സ്വലാത്തുല്ലാ സലാമുല്ലാ അലാ താഹ റസൂലില്ലാ. സ്വലാത്തുല്ലാ സലാമുല്ലാ ഹബീബില്ലാ. സൂല മലക്കൈനി അനിൽ നീ ഫൗസദാരൈനി കദഗ്ഫിർ ദംബ അബവൈനി ബിജാഹി ശൈഖ് അജ്മീരി. സ്വലാത്തുല്ലാ സലാമുല്ലാ على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وأستاذ وإخوان وزوجات وبلدان وتال المدح خلات ബിജാഹി ശൈഖ് അജ്മീരി. സ്വലാത്തുല്ലാ സലാമുല്ലാ അലാ താഹ റസൂലില്ലാ. സ്വലാത്തുല്ലാ സലാമുല്ലാ അലാ യാസീൻ ഹബീബില്ലാ. തഖബ്ബൽ റബ്ബി ദഅവാതി وأصلح كل طاعات وأدخلني بجنات بجاه الشيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وحسن ما رآه علي بحسن زائد نملي فختم المدح غد شكلي بجاه الشيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وصلي سلمن على محمد شفيع ولا وآل الصحب من تلا معين الدين أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. ഫാത്തിമ്മന്റെ നിക്കാഹിണ്ടെന്നേ മുത്തൊളിവായ റസൂലേറ്റം സന്തോഷിച്ചെന്നേ മട്ടത്തിൽ വീതാനിച്ചെന്ന ആകാശം വിണ്ണ് മക്കത്തെ കുരിശിത്തറ വട്ടപ്പിണ്ണ്.
കൊടിയിലുണ്ട് ആജറാ സഫ മർവ കഥയിലും ബീവി ഹാജറാ ും താജ
സദാ സ്നേഹമേകു യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം കനിവേകു സുബ്ഹാനി തുണയെ ീർത്തിടേണേ ആഗ്രഹം വീട്ടിടേണേ കനിവേകു സുബ്ഹാനേ തുണയേ ഗുരഹ്മാനേ ആശകൾ തീർത്തിടേണേ ആഗ്രഹം വീട്ടിടേണേ സ്വരം തട്ടിയോതട്ടെ നബിയോരെ പുകളുകൾ ഇഷ്ടത്തിൽ നബിയോരെ പാടട്ടെ ബൈത്തുകൾ യാ നബി സലാം Rasul salam ya habib salam salam ya habib salam ya nabi salam salam ya rasul salam ya habib salam salam ya habib salam punya madinettu endummayum ottittu ettiduvaneere dahamanalla ഞങ്ങൾ പൂക്കുന്ന തിങ്കൾ പെയ്യുന്ന തങ്കം നബിയോട് മോഹമാണല്ലാ പുണ്യമദീനത്ത് എന്റുമ്മയുമൊത്തിട്ട് എത്തിടുവാനേരേ ദാഹമാണല്ലാ പുണ്യങ്ങൾ പൂക്കുന്ന തിങ്കൾ പെയ്യുന്ന തങ്കം നബിയോട് ഒരു പാത്രം തുറക്കും സുഗന്ധങ്ങൾ മുത്ത് റസൂലിന്റെ ബൈത്തിൻ ശീലുകൾ അത്രയ്ക്കും ഇഷ്ടമാ എന്റെ തെരുനബിയോട് അത്രയ്ക്കും ഇഷ്ടമാ എന്റെ തെരുനബിയോട് യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം Rasul salam ya habib salam salam ya habib salam